ولا يهمك. النهارده قفلها، بكره هيجي يقولك شباكي لبيك. عقدك وملك ايديكي. انت برضه فيها ايه؟ فايت من هنا طالع في مخي اشتري بوكيه ورد، في حاجه؟ زهره، واحد عايز بوكيه ورد. سمسم، صحيح عايز بوكيه ورد؟ بوكيه مخصوص تنقيهولي ورده ورده. وهتقدمه لمين؟ لواحده بحبها قوي قوي ومش سائله فيا. ومادام مش سائله فيك لزومه ايه البوكيه؟ البوكيه هيتكلم بالنيابه عني، هيقول لها ان صحيح كنت في وقت من الاوقات فاكر ان الورد كله زي بعضه، لكن دلوقتي عرفت ان ورده عن ورده تفرق. ياه، وتلاقي فين البوكيه اللي يقولك الكلام ده؟ انت عايز لك محامي مش بوكيه. الورد احسن محامي. انت ما تعرفيش ان الازهار لها لغه مخصوصه وتعبير مخصوص؟ والله؟ يا ترى بتحبيني؟ افندم؟ دي لغه الياسمين، البنفسجي يرد يقول اعرف من غير ما اقول لك. هي فعلا لغه جميله، لكن مين اللي يفهمها؟ الحدق هو اللي يفهمها بسرعه. التمر حنه مثلا يقول لك سر الليل احكيه بالنهار، والفل افتكرني، والورده الحمراء كده عرفت سري، والورده البيضه مفيش حد قبلك ولا فيش حد بعدك. مفيش ورده كده بتقول الى الابد الى الابد؟ حاجه من اتنين، يا زهره الليمون يا زهره المشمش. انا شخصيا افضل زهره الليمون. لكن انا بفضل زهره المشمش.